عبد المالك شيخ موسى عندون إن أنا مو عاين أو دلك مو شيقن إن أنا مو عاين خميسك مو شيقن ذلك وجيسي كبير كيسة جوش أوهر سيدا كتاب كيسة أوهر سيدا قارية بشاقات كعبها هبر يروح عن قاعة صينا عبد المالك الحر لما يسود ديسو وحوايا منك يوري كتاب كيلها يقول حكم هو كيبات كمرسا كتاب كيلها مدح وين روح عن قاعة صينا تسود ديسو حر لما يسود سود ديسو قرن كو كم ذها قبت كات كيسة ما قبت كلام مساكين تعاوني ومد تعاوني وذا هذا روح عن لا إسلام كا إرير سومال لأن مجال هذا الدجن إدور كدجن سومال لأن دجن هداي دان حد اللي كرهني تدك محاضرين كهو قبلنا إذا دي كتاب كين الروك الشيء مرقى واحد الشيء عبد المالك وكنت ده وانا فريس احنا ريبست وكوي هاي اللي ما بقنا يسحق الله تصو الدين تقول الله يسكى الله كقعدو اللي ده الدين تقول الله ينقى كرياله قوم اللودة ده اللي عسيمة وقوم اللودة ده اللي وينين يدعي الدريين ته بنام بحنو منطقة دعيمت كمدة حافظها مجلة هرجيس عاصمة الصومال لنا ياها بنام بحلق جحن ياي حرقة وري سما فل عبد المالك شيخ موسى عضون إسلام أركانا لجود البناء ين سما فل عبد المالك موسى عضون حرية يسدب له جسوع اليوم دامه محكمة قبل كمرة دشيح واحدة بيكوي داي بنام بحياشة والله الله سي بي تي في وحهد اللودو دي كمدة ها وامدة عبد المالك انتو سكول كتجي أرتيه ينك خنيس كاسو كمو قاعدين لكن أيها الأسكوس صوري أيها الناس صوري أيها وذكري أيها الشفافية أيها فيسبوك أسلقي مرقى واحد وش يقع عبد المالك وكنت ده وأنا فريس إحنا ريبستو كوي هاي واحد معانا اللي عرقو قبلا يا نينك الخنيس كا السومال لين رحدي عشرة تلاقي قاعد خنيس كأنا ولا قبلا ولا قا خلينا يا أبار سنة واحد وش يقع انتوا ما تمسان خنيس نبيه واحد تين تسلام قادم أي فافين تين تكريستان لقى تشوشين تانو ee loo sheegay Cabdi Maaligna waa nin xor iyo xalaal xornimadiisa loo soo celiyo Cabdi Maalig Musaacidon free waxa salaamaya dawladda Soomaaliland ee nabadgelyada ku caan baxday sheegtay in nabadgelyo ay haysto een waxaan leeyahay madaxweyne tan waa tii laga dagaalamay waa taa duurka u gashay waa tii loo dhintay waa tii loo halaagmay ragga aad ogtay lix ku jira waa ragga warqadaha u cunayeen ay u dhinteen tan maanta aad dadka ku cabirinayso ee aad ku gumaysanayso ayaan leeyahay madaxweyne Cabdi Maalik Sheikh Muuse Cabdoon waxa weeyaan nin samafala ah waa nin ummadda cadaala iyo ummadda baahan iyo ummadda balanbalaysa intaba waa adeega waa nin adiga iyo wasiiradaadu in aydaan qaban qabta waxa kale oo sheegaya dumarka gaalnimada ku sheegaya Cabdi Maalik Sheikh Muuse Cabdoon ayaga ayaa wajiga Ilaahay maalinta yoomul qiyaama la tagi doona Cabdi Maalik Sheikh Muuse Cabdoon waa muslim muslimna uu ku dhashay waxa xun uu ka dhidhiyaya ayaa ka dhidhiyi laydeen waxa xun uu ka damqanaya ayaa ka damqan laydeen waxa xun uu diidaya ayaa diidi lahaydeen Cabdi Maalik Sheikh Muuse Cabdoon waxa aan leeyahay Cabdi Maalik Sheikh Muuse Cabdoon in aan muu caayin oo dhilla kumuu sheegin in aan muu caayin khamiis kumuu sheegin laakiin wuxuu sheegay macallimiinta wax u dhiga weligaadba dadka gaal wax uu u dhigi jiray laakiin khamiis Soomaalila waxba kama u dhigin weligi hore uga muudhigin idinku khaniiska ayaa taageersantiin khaniiska ayaad wax wanaagsan moodisaa gabadha Cabdi Maalik gaalka ku sheegaysay waxa aad adigu tahay ilaahay ayaad maalinta yoomul qiyaama la hortagi doonta waxaan leeyahay Cabdi Maalik Sheikh Muuse Cabdoon xurriyadiisa ha loo soo celiyo waa nin dhiigle waa nin dadka u damqada waa nin dadka u adeega waa nin muslimiinta u adeega waa nin wixii cadilan baa u adeega Cabdi Maalik Sheikh Muuse Cabdoon free maanta waxaa halkan isugu kaaya keenay dadka iyaga islaamka ah قضية عبد المالك موسى علدون وحويان إلهي وحيد سبحانه وتعالى ضد إسلام أو كتاب كل شيء دين كل شيء أيين النهاي دول مجا كهاد لا حق الشيعة دول وحي إذا كدين تين الإسلام ككور إيمان يديدة وانو ديني وحنا الله هاد لا يا دول مركي مال قبل لي مال أنت لو يتلا هيد شيخ با كويد عرور تايد وحيد ديدة على شو وارنتي شيخ محمد إسماعيل قف والبا وحيد لبرون بود ديدة wixii lagu yiraahdo muu yiraaha gabaray xishoon maysid waxana isku fal maysid Soomaaliland maanta inta laga bilaabo tan iyo maalinta kitaabka Cabdi Maalik Muuse Cabdoon uu hadlay oo jaamacadda arkay inaa wax islaamiba muslimiba shaki baa kaga jira Soomaaliland muusabixow waxaad ku naalootaa har yaabeen dal nabadaan haystaa Soomaaliland baa la yiraahaa Soomaaliland ragii u soo dhintay ee xoreeyay
كدي مانتا دول ميغات سومالي لان يا لحبالها يكوتشيران لكن تتكودي ايات شوغا وذا دا وحن لا اسلام كا ارير سومالي لان امغالا دجن ادوكا دجن سومالي لان دجن هاداي دان هاد الكرينين تتكا مهدرانك هاوكا بنينا وذا دير كتاب كين روكا شاغي هاوكا بنينا وذا تت اسلام ايدان اين وأنا أقول لك أن أنا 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 بس بينك هديك هذا الإسلام كا بس بينك هديك بان كلا يتبان شعر عبد الملك فري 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 عبد الملك وا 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 جو جنسي وا جنسي كبير كيسة جو شو هرسيرة كتاب كيسة وهرسيرة قارئة دشاجات كا عبو قارئة دشاجات كا عبو قارئة دشاجات كا عبو كتاب كيسة كل خلاص جات كا عبو فري عبد الملك خريسين تله أنا جماعة قل خريس إسلام بان الله دين إسلام بان كل الله دوبر كحال لا يحشادة أو قتيلة أو حسكفلة أو دين دين وحشادة أو دل كين وحشادة أو حشادة وحسكفلة وحن الله نحي إلهي هاي كبر قضاء أنت قل الله حاس ما كنتم إلهي أبا أركا وكلو كلو حشاد وحوي أن هراء الله يدي دين تعليل نوى كنت معليل نوى كل قندون تا عليل قوم عبد الملك ما أنت وجوهر يا إلهي وحن ودي سلي دين تسلم قينو كر كدقو إسقنا إلهي فري هكدقو دين تسلم كر الله هكدقو مسلم كالله قويو حق الدبل كالله كقاد حق دروك حنا يا حق الله كسوداي حق دروك حنا يا حق الدبل كالله كقاد عدالة دريدة عدت هوست إذا الله قليو عدالة دريدة كل حنا يا ود بالعادن كحق عبد الملك ما أنت الله وشاتي بالدرين الله لنا يا الله قبطه الله قبطه إلى هاي دين الإسلام كقرك يا لنا ولنا هاي حق دبالك الله كقادو حق يا بعد الكل وأنا كلا حق رونان إلى حق دبالك كقاد ماذا حين هذا الكلام بدو كل بني مو ولا ولا كثير يعني كم يدتين ماذا حين روح مكابر لنا إلى هاي ماذا هذا يوم ما في هذا ببديو إلى تسكسو ديسو إلى كاير مسكين كا أين كيني؟ أين كيد دلكا؟ أين كاجي؟ ملحوظ نروح نكبر أين سكسو ديسو؟ أين كسؤاد ماله؟ واسا مفاله؟ إلهي نروح نكبر أين إلهي هذا اللي سبب بخار وراشيو وحو عن وده هو قاضو ملحوظ نروح سود أين كاير؟ وح نكاد صلنا إلى أين كاير سود ديسو؟ أو عدد كم قشو؟ أو عدد ما فرتو؟ هذا ما دمه بكار ليسا؟ أنا أوفر تلين سيا مباترين مدحوين على تلين مواد لباتي سيا سيا مدحوين كلنا وحنو شاقة يا مدحوين أنا ما هيستسع عدن مدحوين من وين عسكري كان دكتور دب دت ما هي دكتور باقون وحنو شاقة يا لا تو خمسين كنا عسين يا إسلام كنا عدادنا كتاب كل دارته بلي كم معلم بو إلى هين نهر تجدون وقرب دارنا ما رحنا القصر الرسول الصراحة لا كاتا مشفته وح الله لنا مدحوين تمرد السمال واحد قال يسامين ما حنقول ده يحل دار شال صوص عضة سمعت هذا يا هوس كل عدانتين الساد وهاي ستون من عبد الملك مصعد ملح وين واحد قاعد صلينا إن الحرية دي سأسوع من عبد الملك مصعد أيام قاعد صلينا دوبر كهذا يا واحد شيء عبد الملك هبلين إنه مش شيء خمسين لكم مش شيء لله إنكم مش شيء إذن كأي محن كل ده يسمع ده يسكت دلعي عبد الملك وحن مش شيء نين كأقال نماذا في دنايا إيش كل كأشوا أيام بكرة هذلا واحد كلك مو هذلا واحد ولا نهاي حبيبينها عيبيننا ودك انها عيبنا يديك عيب السوتشينا دبر كل مره تاغنا فر لا تنقص عودك هاد لاي اي عبد الملك نو خلاي و خو كل شيغي ما جرتي مدحوينا انا وحن كو عدسنينا او مره بعد مر سحاد بان كو عدسنينا عبد الملك و خريدي سو سعوديه وحن الله له مدحوينها سومالي لان مدحوينا وحن كو عدسنينا هبرير او مدحوينا او هبرير ددكي كو والدكي كو دلهي بان نحاي هبرير هداد نيغو هداد هبرير وادغي دينين
نين أبتيجو قرداس دقو قرآن وما دقو وادي جيدي قرداس تاو دقو هذا الردات كاس شلة تلا سال هيد بان هاي نرك سلاح لشوكتي دت كي تمني سال هيد بان هاي هذا الروح عن قاع عطينا عبد مال من الحرمة دي سود دي سو وحوالا نك يوري كتاب كيلا هاي يقول حكم هاي بعد كمر سا كتاب كيلا هاي انتو حرمة هاي سجع أشر باوس عضا دت كي كانوا دوم يدم بباوس عضا نرك وحوالا أشر باوس سجع أوس عضا هدو سنة كل شنو هدو كبتبع أشر باوس عضا ماذا حوالا روح عن قاع عطينا سود دي سو حرمة دي سود دي سو قال انكو كم ده قبت كيسة ما قبت كلام مساكين تعاون يا أمد تعاون يا درس معلن الله ما درس تيو شقيني معلن الله بو شقيني دتكو حسين يوها دتكو باتشد كبي يوها دتكو هاي قل يوها صوت المساكين مهين ما له وين بين عاد كيسة ما بين عاد هوسي سوق كسود سيبة حتى الحق سرك سود سيسي يسوق الحق هوسي مساكين توجي نين مسكين كعاون يا كتاب كي لهنا محكمة دي كي يقول حكم ما لقى مران ما قرانا يا ما له وينه كهيستنا دوم ما له وينه استجنا دوم ما له وينه مدح وين روح عن كابر ينا وهبر روح عن كاعت سنينا أدام من هاي الشعب كي أدام من هاي دت كي أدي كنا كنا لا يسقنا دلا وكذا شيء مدح وين ينا دنسو ديسو ينا دنسو ديسو وها وين هبل هاي سقنا ولا دش شيء وكو يرينا يي دين تو يرينا يي بهبل وكشران هبل ما عيبان ما عيبان كرا وكو دري وكو ولا دش شيء وكو يرينا يو كتاب كي كتالا إنام تنا وحلا ما حرام كده حصانة ما من كده حصانة وحي كده بين إنام لجليه بين لجو حرايا وحاران أونين هاي إبراهيم شكر سي بي تي في هرقيسة.